لله نحمده. فرمائنتے نبی محترم صلی اللہ علیہ وسلم کہ کسی وتی مالا را خرچ کا حجا روتی تو آیا را اللہ کدی محتاج نہ کا۔ سبحان اللہ۔ بظاہر چی معلوم بی؟ بظاہر اے معلوم بی کہ 2-3 ہزار روپیہ خرچ کو، نی بیچارہ کو بزگی وتی روچاں گوازینی۔ نا۔ حضور فرمائنی، ما أمر حاج قط قيل لجابر ما الإمار قال ما افتقر۔ حضرت جابر گوشی کہ حضور انور صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا کہ حاجیارا اللہ تعالی کدی پہ شد نہ کشی۔ اللہ تبارک و تعالی آیارا تنگ دست اور خوار اور بزگ۔ اللہ رب العزت آئی لوٹوک بی۔ اگر اللہ آئی لوٹوک بی ولا روگئے، تو گڑا بات بایدیں تی مال صاف بہ بی، تی خوراک صاف بہ بی، تی لباس صاف بہ بی، حرام آئی توکا شائبہ مہ بی۔ حتیٰ کہ بزرگان دین گوشاں، اگر تو سمجھے کہ منی مال توکا کمو گڑبڑ و شبہ ایں، تو گوشی وتی مالا مزیر، برو دگری برو وام بکن اور حجا برو۔ حج کنے کائے نی آئیے وامانا ادا بکن۔ فرمائی کہ وقتی اگر تی مال صاف نہیں، گڑا ادا تو احرام بندے اور تو گوشے کہ لبیک اللہم لبیک۔ جواب ترا رسی، لا لبیک ولا سعدیک، لا لبیک ولا سعدیک۔ طعامك حرام ولباسك حرام۔ تو گوشگا ئے کہ اے اللہ من تی دربارا حاضر آں، اے اللہ من تی دربارا پیداگاں۔ اللہ طرفا چی جواب رسی کہ ما ترا خوش آمدید نہ کنیں، مرحبا نہ گوشیں، تو مئے دربار قدم ایر کنگے لائق نہ، تی خوراک بھی حرام، تی لباس بھی حرام۔ یک بزرگی گوشی، بطواف کعبہ رفتم، بہ حرم رهم ندادند۔ فرمائنی کہ من کہ شتوں بیت اللہ توکا داخل بیتوں، ارادہ ہمیشہ کہ نی من تراں سیاہ پوشیں کعبہ چکر جناں، طواف کناں۔ گوشے زانا فرشتہ اوشتاتگے تن دروازگے دپا منارا داشتے اور گوشتے، کجا روے ورنا، کجا رے؟ بیت اللہ طواف کنا۔ گوشی، تو اودا رے؟ تو آنگو وتی ملکا کجا شریں کار کتا کہ نی ادے باری دیں؟ بطواف کعبہ رفتم، بہ حرم رهم ندادند۔ کہ بیرون در چه کردی تو درون خانه آیی۔ ارے ڈنا تو چی کجا، کجا نیکیں عمل تو کتگاں، کجا خدا ءِ خوفا چی ہر ریتکگاں کہ مرچی ادا کائے، کجا نوکی زہمے تو جنے، پرچی اتکگے ادا۔ فرمائنی تی کہ من سر جال کو اشانی حبر وتارا چو بی کہ من نہ اشکتاں، وتا کروں کو پترتوں توکا بیت اللہ طوافوں کو۔ رند دو رکعت نماز کہ واجب وانگ، من کہ دوئیں رکعت کہ من تک سر کہ من سجدہ ایر کو تو بیت اللہ زمینا چہ آواز درت۔ بزمین چو سجدہ کردم، ز زمین ندا برآمد۔ بزمین چو سجدہ کردم، ز زمین ندا برآمد۔ کہ مرا پلید کردی تو ز سجدہ ریایی۔ کہ مرا پلید کردی تو ز سجدہ ریایی۔ ارے کس کو وتی سرارا منی پاکیں زمینارا تو پلید کو گوں وتی مکر و فریب سجدہ گوما۔ تو عزیزان محترم، وتارا یبری آ جاگہانی باید ما لائق بکنیں، قابل بکنیں، نی قدم اودا ایر بکنیں کہ احکم الحاکمین درباریں۔ اگر یک نظرے آئی رحمت کئے ہم ما شما کامیابیں، اور اگر آئی نظر کموکے بٹگلی تمامی زندگی برباد بی۔ چو بادشاہ درباریں، ارے قرب سلطان آتش سوزان بود۔ بادشاہ ءِ دربار ءَ روئے تو اودا ترسے، امید بی، ممکن راضی بی، انعام بدا، ممکن ناراض بی، سزا بدا۔ ترسگ لوٹی، خوف اور خطر ءِ جاگہ۔ اور ہاں، عزیز محترم، من عرض کناں شمئے خدمتا کہ اللہ تبارک و تعالی ءِ عبادت اور بندگی کہ ہستاں دو قسم۔ اللہ چہ وتی بندہاں چی دو کار لوٹ، دو چیز لوٹ۔ چی؟ مئے تعلق گوں پروردگار ءِ گوما دو نمونہ ءِ۔ یک تعلقے مئے ہستیں گوں رب ءِ گوما عبدیت ءِ تعلق، کہ ما آئی ءِ غلام ایں، ما آئی ءِ بندہ ایں، ما آئی ءِ نوکر ایں، ما آئی ءِ خادم ایں، آ مئے واجہ ایں، مئے مالک ایں۔ دومی تعلق کہ ہستیں اللہ ءِ گوں مئے گوما چی ایں؟ تعلق عشق اور محبت۔ سبحان اللہ۔ یک تعلق بندیانی گوں خدا ءِ گوما عبدیت اور بندگی ءِ تعلق، اور دومی تعلق بندہ ءِ گوں خدا ءِ گوما عشق اور محبت ءِ تعلق۔ پروردگار ذوالجلال ءَ عبدیت ءِ تعلق ءِ واسطہ مارا نماز داتے، مارا روچگ داتے۔ اے عبادت عبدیت ءِ نشانی ءَ کہ ما وتی پیشانی ءَ خدا ءِ چانٹ ءِ سرا ایر کنیں، وتا ذلیل کنیں خدا ءِ دیما، وتی عاجزی ءَ پیش کنیں کہ ما تئی عاجزیں بندہ ایں پروردگار۔ اور عشق و محبت کہ اللہ رب العزت ءَ وتی بندہ ءِ واسطہ ایر کتا، آئی ءِ مظاہرہ پروردگار ءَ حج ءِ توکا ایر کتا۔ حج ءِ عبادت کہ پروردگار ءَ ایر کتا، تو حج کہ ہستیں دراصل ءَ چی یے؟ اود ءِ احکاماں بچار، عقل ءَ نہ آیاں۔ اور عشق و محبت بھی ہنچی کہ سوائے ایشی ءَ کہ یک مردمے بگوشی، عاشقانی کار چی ایں گنوکی؟ کدی ننداں، کدی پاد کایاں، کدی تراں، کدی کہکا جناں، کدی گریون، اور کدی بچارے طواف کنگا، کدی بچار صفا مروہ ءَ دک کنگا۔ اے تو چش کنگا ئے؟ اے جنون اور مجنونی ءَ دگہ ہچ نہیں۔ اور مجنون ہما مردمے کہ آئی ءَ وتی محبوب ءِ گوما محبت ہستے۔ ما و مجنوں ہم سبق بودیم در دیوان عشق۔ ما و مجنوں ہم سبق بودیم در دیوان عشق۔ او بہ صحرا رفت ما در کوچہا رسوا شدیم۔ مئے گوں مجنون ءِ توکا ہچ فرق نیست۔ مجنون جنگل ءَ شو وتی سری چیر دا اور ما شہرانی توکا اتکا اللہ اللہ کنگیں اور ما بدنام ایں۔ عزیزان محترم، یک عاشقے گوشی، نیا رنگ لائی میری بے کسی، نیا رنگ لائی میری بے کسی، چھٹا دیس جنگل کی دھن ہو گئی۔ خوبصورت شہرا نشتگے، آرام آرام نشتگے، یک باری چی خیالے پیدا بی، بسترا بستر روگا کجا؟ گوشی مکہ۔ نہ اودا شہرے، نہ آپے، نہ تامے، ہچ نیستی، گویا جنگل سیلا در اتکگے، چی خبرے؟ نیا رنگ لائی میری بے کسی، چھٹا دیس جنگل کی دھن ہو گئی۔ چمن سے مجھے شوق صحرا ہوا، چمن سے مجھے شوق صحرا ہوا، نئے رنگ کا مجھ کو سودا ہوا۔ منارا گویا کہ یک نوکیں گویا خیالے پیدا بیتا کہ ما شہرا را یلو بدیاں، جنگلا برواں۔ اور یہ تمامی شوق پرچی، یہ اضطراب پرچی، یہ بے چینی پرچی؟ بہ اے واسطہ کہ حج موسم اتکا اور عاشقاں درستاں بستر بڈایا اور محبوب ءَ گوشتا، بیا فلان جاگہ من شمارا دوچار کپاں۔ عرفات میدان ءَ بیا من شمارا دوچار کپاں، نہم ذوالحجے گا۔ نی تو کجا آرام گرے؟ نی تو بھی بسترا کوپگ کتگا اور گوشے، اجازت ہو تو آ کر میں بھی شامل ان میں ہو جاؤں، اجازت ہو تو آ کر میں بھی شامل ان میں ہو جاؤں، سنا ہے کل تیرے در پر ہجوم عاشقاں ہوگا۔ سنا ہے کل تیرے در پر ہجوم عاشقاں ہوگا۔ چونکہ محبوب ءَ را ہمے پسند ایں کہ منی دربار ءَ بیائے، سر شمئے ڈنا بہ بی، پاش پادا بہ باں، کفن گٹا بہ بی، لہذا ما ہمے رنگ ءَ کنیں وتارا دربار حبیب رسینیں۔ تو عزیزان محترم، انچو کہ گندے یک دیوانگ و یک گنوکے، آئی ءَ را بدن ءَ برابر گد بھی پر نے، برابر آئی ءَ بدن ءَ گد بھی پر نے۔ اور آ کئے ہمے پیما حاجی چی ایں؟ سبحان اللہ، اگر بادشاہ وقت بھی، شاہ فیصل اگر ہستے تو بھی مرچی عرفات کہ میدان سری ڈن نہیں۔ پاداں برابر کوش مان نی، پوریں کوش آئی پاداں نیا۔ تمامیں جبہ و دستار یک کرا ایر کتگ انت، مرچی آئی ءَ ردی یک کفنی گٹا پتاتا۔ شاہ و گدا ءِ توکا فرق نیستی، احکم الحاکمین ءِ دربار ءِ توکا دوئیں برابر۔ عزیزان محترم، تو ای گدے گویا کہ لباس کم کنگ، سرے ڈنا کنگ، ایشی اتباع ایشی کہ یک عاشقانہ، یک رنگ عاشقانہ، یک نمونہ۔ اور پدا اے کہ احرام بندنت حاجی وقتی کہ درکایاں، سبحان اللہ، ہما مردم کہ اے سفر ءَ بیتا ہمائی ءَ را گشتے۔ اے چمانی ارس دور کنگا۔ اور تو ہمے واسطہ خصوصاً ہما مردم کہ اولی بریں کہ روگایاں نزاناں کہ بیت اللہ چہ رنگ ءَ انوارات چوناں۔ چنانچہ وقتی کہ اے کاینت، جدہ ءَ ایر کپاں میلاتی، اور ادا چی بسانی توکا، لاریانی توکا، بسانی توکا، ٹیکسیانی توکا سوار بینتے اور اوشانا برنتے دیم پہ مکہ شہرا۔ ای وھدی اللہ رب العزت وتی فرشتیانا گوشیت، انظروا الی زوار بیتی قد جاءونی شعثا غبرا۔ اے فرشتہ، منی بیت زیارت کنوکانی حالت ءَ بچارے، بچارے ایشانا میدے شنگ شانگ ءَ مجال نے کہ سررندے گوما صافش بکنا۔ اگر یک میدے ٹالے در بیتی، ایشانا جرم پر بی، تاوان پر بی۔ ایشاں وتی میدانی ہوش نے، شنگ شانگ ءَ ہاکا چی پر۔ دزماز گرا بی باز لتارانا وتی میدانا کہ بلکہ مید ٹالے در بے تاوان دے یک بری۔ سرے مید مزنا شنگ شانگا، دیمے مید مزنا شنگ شانگا، نہ حجامتے نہ کارے۔ منے ناخن مزن بیتگا، چت نہ کنے ایشانا۔ اور تمام دیما و لباسا غبار دنز لگتا، سفرا چی پیداگے۔ لیکن اللہ تئی ہمے ادا دوست بی، سبحان اللہ، اللہ پسند بی۔ فرشتیانی گوما تئی ناما گرگئے، انظروا الی زوار بیتی۔ منی بیت زیارت کنوکانا بچارے، اتونی، منی دربار پیداگا آتکگن اور حال بچی شعثا غبرا۔ مید شنگ شانگا اور گویا غبار آلودہ، غبارا چہ پرن۔ عزیزان محترم، وقتی کہ تو دیما روے، تئی دل کہ ہستی سینہ توکا سٹگیں۔ وقتی کہ تو دورا چہ گندے کوہانی سر کم کم لوگ انت۔ ارے او ٹیکسی ڈرائیور، خدا ترا جزائے خیر بداں، من ناواقفیاں کم دپا پچ بداں، بگوش کہ اے لوگ کجا میتگے گا؟ آ ترا را جواب دنت، حاجی، خدا احسان قبول بکن کہ اللہ تئی سرا احسان کو۔ اے کوہانی سرا کہ تو اے لوگانا گندگائے، مئے مکہ شہر لوگ انت۔ سبحان اللہ۔ تئی دل خوش بیتیں، الحمدللہ۔ مرچی من ہما شہر توکا داخل بیتگوں کہ خدا گوشی کہ ومن دخلہ کان آمنا، مکہ کہ ہستے امن و امان شہرے، کسی کہ اودا داخل بیا، من اللہ پناہ توکا داخل بیتا، منی امان توکا داخل بیتا۔ ترا را قافلہ برنتی پورا موٹر سیدھا سیدھا تی معلم دروازگے دپا اوشتی۔ ارے ادا تو چیا اوشتاتے، منا بیت اللہ دروازگے دپا ببر۔ گوشی، نا، تو ناواقف ئے، برے ترا ما تی معلم دستا دئیں۔ معلم تی پاسپورٹا نہ زیری اور تو اودا ترا نادینی بنند، من ترا چنڈے نان دیانی، تو نان کجا دل کئے کہ اے اللہ بندہ جلدی بکن کہ تاکہ من بیت اللہ بگنداں۔ تاکہ عزیزان محترم، آخر ترا را مردمے ہمراہ کنگ بی کہ روانہ ببے، بابا ببر اشانا، عمرہ احرامش بستا، بل طواف کنا، بل بیت زیارت کنن۔ چنانچہ وقتی کہ تو اولی برا دروازگا چہ حرم پاک ءَ داخل بے، دگرانی گا من نہ گوشاں، وتی حالت ءَ شمئے خدمت ءَ عرض کناں کہ باب العمرہ ءَ کہ وقتے ما داخل بیت، اے جہل ءَ سیڑھی ءَ ایر کپگا ءَ، پرچا من عرض کو کہ بیت اللہ جہل ءَ۔ ڈنا چہ کہ تو سڑک ءِ سرا کہ کائے نی، دروازگا کہ داخل بئے، بیت اللہ ءِ مختلف دروازگا حرم پاک ءِ، تو باب العمرہ ءَ چہ کہ ما داخل بیتیں نی گپری ءَ جہل ءَ سیڑھی روگا ایں۔ چند سیڑھی ءَ جہل ءَ ایر کپے نی فرش کیتیں حرم پاک ءِ۔ لیکن اللہ رحمت خدا۔ عزیزان محترم، دعا روگا ہے، دعا وانان روگا ہے کہ اللہم زد ھذا البیت تعظیما و تکریما۔ اے اللہ، اے لوگ عظمتا را قیامت تک اندر روچ پہ روچ زیادہ کنان بکا۔ سبحان اللہ۔ دعا وانانے، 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 تران، تران، ترارا دروازگا چہ باب بنی شیبہ ءَ چہ داخل کن، ترا کاری دیم پہ دیما، ای سہری دروازگ کی بیت اللہ ءِ دروازگیں۔ ای کشا کنڈا چاندی توکا یک سیاہیں سنگے ترپگیں چی ایں؟ ای حجر اسود ایں۔ سرکار دو عالم ءَ ایشی ءَ را بوسہ داتا۔ ترارا وتی اود ءَ آیگ ءِ سرا شک بیت کہ من واب گندگا آں کہ آگاہی آتکو۔ کہاں میں اور کہاں یہ نکہت گل، کہاں میں اور کہاں یہ نکہت گل، نسیم صبح تیری مہربانی، نسیم صبح تیری مہربانی۔ ارے کجا ما اور کجا ای مقدسیں جاگہ؟ اے اللہ، اے تئی کرم ایں، اے اللہ، تئی احسان ایں، ورنہ من اے قابل نہ کہ ادا بوتاں مرچی۔ اے تو منارا آرتا، تئی احسان، تئی قربان بباں ما۔ چنانچہ وقتے کہ نی طواف شروع بی، آہ، سبحان اللہ، اولی چکر، دومی چکر، سیمی چکر، مردم مختلفیں اودا کائیں طواف کناں، لہتے بیت اللہ ءِ طواف کناں، لہتے اللہ ءِ طواف کنوک انت۔ مختلفیں مردم گندے، ابدال گندے، اولیاء گندے، قطب گندے، غوث گندے، تمام دنیا ءِ بزرگ ہمودا مچ انت۔ طواف حاجیاں دارم، بگرد یار می‌گردم۔ طواف حاجیاں دارم، بگرد یار می‌گردم۔ نہ اخلاق سگاں دارم، پہ مردار می‌گردم۔ ارے من تو وتی محبوب ءِ چپ چاگرد ءَ ترگایاں۔ اے اللہ، تو گوشتا کہ من بیائے منی گورا، منی لوگا من شمارا ملاقات کناں۔ اے اللہ، تئی لوگا ما رستگیں، تو رکن یمانی ءَ دچار کپے، رکن عراقی ءَ دچار کپے، رکن شامی ءَ دچار کپے، کجا گوشے تو مارا دچار کپے؟ چکر جنان کہ ربا تو کجا ملاقات کنے؟ سبحان اللہ۔ رکن شامی ءَ اللہ من ترا چارے تو ادا نئے۔ اے اللہ رکن عراقی ءِ توکا بھی خالی ایں۔ اے اللہ رکن یمانی ءِ توکا بھی من ترا نہ دی۔ اے اللہ باب کعبہ ءِ دیما بھی من ترا نہ دی۔ اے اللہ میزاب رحمت و حطیم ءِ پشتا چہ بھی من گوستوں۔ پروردگار تو کجا دچار کپے؟ اولی چکر، دومی چکر، سیمی چکر، چارمی چکر، ہفت چکر پورا کنے تو اور دل کموکے اطمینان بیتئی۔ نی چی کنے؟ بیت اللہ ءِ دروازگ اور حجر اسود ءِ درمیان ءَ اے جاگہ ءِ نام ملتزم۔ ادا روے وتارا لچینے وتی بدنارا اور بیت اللہ ءِ پردگانا دارے، ہنچو کہ گندے خدا ءِ دامنارا تو دارے۔ نزینے دعا لوٹے۔ خداوندا، انچو کہ تو رحم کتا منارا اے جاگہ رسینتا، اے اللہ، رحمت ءِ دروازگ ءَ پچ بکن، منی گناہاں معاف بکن۔ وتی واسطہ گناہ ءِ معافی ءِ دعا لوٹے، عزیزانی واسطہ لوٹے، میتگ ءِ مردمانی واسطہ لوٹے، اور مجال نہیں کہ تئی ارس خشک بباں۔ اور پدا تئی تصور ءِ توکا کیتے کہ ہما جاگہ کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ءَ بھی ہمدا وتارا درنجل کتا، بیت اللہ ءِ پردیانی گوں۔ بہرحال عزیزان محترم، تاکہ طواف ءَ چہ رند دو رکعت وانے تو طواف ءِ کہ واجب انت۔ چرائیا چہ رند ترا رو معلم زیری پاد اور ترا وانانی گوشی، ان الصفا والمروۃ من شعائر اللہ۔ صفا ءِ کوہ ءِ نیمگ ءَ ترا برگئے۔ ارے، یہ ہما صفا ءِ کوہ کہ بی بی ہاجرہ ادا اوشتاتا بیتا، آپ شوہاز کتا۔ خدایا بی بی ہاجرہ ءِ اے ادا پسند بیتا اور تمام قیامت تک یہ سنت ہاجرہ زندگ داشت۔ اودا اوشتے دیما بیت اللہ ءِ دیما کنے دعا لوٹے، پدا اودا کہ ایر کپے، ہما جاگہ نشان جتگ انتش کہ اودا بی بی ہاجرہ تتکا درک بیتا، ترارا حکمے، اگر تو وتی جاگہا بادشاہی یا گدائی ہمے جاگہا کہ کائے رسے، تو ہم درک بکن تاکہ ترا بھی ہید سر بکن۔ سبحان اللہ۔ ارے چون ایشان گنوکانی پیما تچگا ہے، پرچی تچا؟ دیوانگا۔ کئی دیوانگا؟ ارے ما اگر قلاش و گر دیوانہ ایں، ما اگر قلاش و گر دیوانہ ایں، مست آں ساقی و آں پیمانہ ایں۔ اگر ما دیوانگ و گنوکیں کئی؟ وتی پروردگار ءِ، وتی اللہ ءِ، ہمائی مرچی گویا شوہاز ءَ ما درکھیں و درکنانی رو۔ مروہ ءَ کائے، پدا صفا ءَ کائے، پدا مروہ ءَ روئے، پورا ہپت چکر پورا کنے تو مروہ ءَ ترا ختم کنے، صفا ءَ شروع کتگا، چدا چہ فارغ بئے، وتی احرام محرامانا بوجے، حج ءِ انتظار کنے، موسم حج کے پدا احرام بندے، چنانچہ 8 تاریخ ءَ صحب ءِ سرا حاجیانی قافلہ چہ مکہ ءَ در کئے۔ منا ءِ میدان ءَ کئے۔ اور پنچ نماز اودا واننتیں حاجی منا ءِ میدان ءَ، ظہر، ہشتمیں تاریخ ءِ ظہر ءِ نماز، عصر ءِ نماز، مغرب ءِ نماز، عشاء ءِ نماز اور نہمی تاریخ ءِ فجر ءِ نماز۔ پنچ نماز منا ءِ میدان ءَ حاجی واننت۔ اور نماز فجر ءِ وانگ ءَ چہ رند ناشتہ ئی کننت، اودا چہ سیدھا روانہ بینت میدان عرفات۔ جنگل یک بیابان۔ عرفات ءِ میدان ءَ لہتے ظہر ءَ چہ پیسر رسی، لہتے ظہر ءِ وقت ءَ رسی، لہتے کم رندتر ءَ رسی۔ نظر ءَ شانک بدے تمام میدان ءِ توک ءَ سوائے اسپیتیں تمبو ءَ دگہ ہچ نہیں۔ عزیز محترم، ظہر اور عصر ءِ نماز ءَ ظہر ءِ وقت ءَ ہور واننت۔ نی اوشتنتیں، لہتے جبل رحمت ءِ سر ءَ سر کپی۔ جبل رحمت پوریں چہ مخلوق ءَ چہ برزا تا جہلا جاگہ نیست۔ لہتے وتی تمبوانی گورا اوشتاتا۔ نی ای وجیزیں منظر قابل دید کہ خدا پرچا الحج عرفہ، حج کہ استے ہمے یکیں روچ ءِ نامے کہ عرفات ءِ میدان ءَ تو گوازینیے۔ اگر تو مرچی روچ ءَ چیزے حاصل کو تو ای تمام محنت کہ استے ٹھکانہ بیتا، اور اگر مرچی روچ ءَ تو محروم بیتے ترا ہچ نہ رسی۔ ہر کسارا بچار کہ چیک جنگیں، فریاد کنگیں، گریوگیں، دعا لوٹیں تا کہ روچ غروب بی۔ اور روچ غروب بیگا چہ رند دنیا ءِ توکا روچ کہ غروب بیت، نماز وانے مغرب ءِ، اودا ترا اجازت نہیں نماز مغرب ءِ وانگ ءِ، تو اودا کہ روچ کہ غروب بیت، بلے یا اللہ نی واپس۔ اللہ ءِ حکم ہمیشیں، واپس اودا چہ مزدلفہ روگی۔ سوار پہ سوار ءِ سرا، پہ پیدلیں مردم پاداں روگا انت اور پادیں رووکیں مردمانی نقشہ انگہ وشتریں نقشہ۔ آئی راہ بھی جدائیں کہ موٹر آیاں لگت مکناں۔ اے کہ روگا انت، سبحان اللہ، مئے موٹر چو کسا بس روگا، بس سرا من نشتگوں، سبحان اللہ۔ بس سرا برزا من نشتگوں، پر توکا جاگہ نہیں، من سربرا نشتگوں، نقشہ بھی خوب گندگا انت۔ اے نیمگا آ نیمگا من چاراں وتی دوستانی گوما من نشتگوں۔ من چاراں اے گپا چہ کہ قافلہ گوزگا انت، لہتے ءَ مشک کوپگ ءَ انت، لہتے ءَ وتی چک بڈ ءَ انت، جنین دستش گپتا، مہارش کتا، تیز روگا انت، گنوکانی دیوانگانی پیما احرامش بستگ ءَ دیم پہ بیت اللہ، دیم پہ مزدلفہ۔ خاک چست بئیگیں، دنز چست بئیگیں، لوڑ چست بئیگیں، دیما دپا لگانا، آیاں ہوش نہیں کہ دنزیں ہاکے چیے، چہ مارا چہ تیزتر روگا۔ مئے موٹراں چہ مئے قافلہ، پرچہ مئے موٹراں راہ نیست کہ روگ ءَ دمب پہ دمب ءَ چہ چکانی گام ءِ پیما رو، راہ نیست۔ چینچو کشک ءَ، چینچو سڑک ءَ، چینچو روڈ ءَ، لیکن پدا بھی راہ نیست۔ ہمینچو سواری۔ لیکن آئی راہ پچے، آ چما پیسر روان مزدلفہ ءَ۔ اے کہ مردم رو رسی تو لہتے 1 بجہ رسی شپے، لہتے 2 بجہ رسی شپے، لہتے 3 بجہ رسی شپے، حالانکہ راہ نزدیک دور نہیں، بلے ہمیں رفتار موٹرانی۔ اودا نی تو ایر کپے، نہ تمبو آ نہ چی، چیرا زمین سربر آسمان، ارے امبر تو گوپ غالیچہانی سرا وپتگے، مرچی زمین سرا بھی کمک لیٹ تو بچار اللہ رب العزت شان بچار۔ سبحان اللہ۔ لیکن پیسرا نہ وپتے، ادا تو اتکگے بری وتی نمازا بوان، مغربا پیسرا بوان، عشاء رندا بوان۔ اللہ حکم۔ نی رندا چی بکاری مردمان چراگ گونی، چی دلموش کنگا، ہیرا کپتگا، موتی کپتگا، ہر کسا بچار چار مردم اودا، 10 مردم اودا، 100 مردم اودا، چراگ اش گون، چوربتی اش گون، ہئی سواد کنگی۔ اے بابو مارا بھی پوچ بدے، اے چیزا نہ رسی، اے چی موتی سہرا چی کپتگا؟ سبحان اللہ، بابا، اے سنگ چست کنگا۔ اچھا، بتی اسی آگو، بتی گونی سے کہ چونکہ رمگ چمدا چہ گوزیت روتی منایا نا، قربانی واسطہ ہر کا پس بی، تو رمگانی راہ، تو ادا پومڑ سک بازیں، چو مبی کہ دستا پومڑی بیتی، یا چارنت شری سرا زور دے نپرسو، گڑا بدا یہ اکے، گویا کہ اسی سنگ، ہما سنگانا زیرا مچ کنا۔ ہر یک مردمے آرا سنگ چست کنگی چمدا۔ سئے جمرہ، سئے شیطان۔ اولی روچا یک شیطانی آرا سنگ جنگ بی ہفت۔ دومی روچا ہر یکی آرا سئے ہفت ہفت جنگ بیت سئے جمرہ۔ 21 تی بیتا۔ پدا سئیمی روچا، پدا سئینانا جنگ بیت 21۔ اے تمامی سنگانا مردم ہمدا کہ چنی، انگا یک دو سربرا کنتی کہ بلکہ یکی میں گار بی حساب بکتی۔ سنگ ہمدا چی زیرگی۔ چنانچہ عزیزان محترم، اے بزاں سنگ زیرگا، سبحان اللہ، آ جاگہ سنگارا چونیں عزتے کہ مخلوق چو موتی پیما آئی درگیجگی شوہاز کنگی۔ بہرحال عزیزان محترم، نی رندا ترا کمو ٹیم رسی نرسی کمو کہ لیٹے، لیٹگے شرطا اناگہ توپ توار کن، توپ توار ایشی معنی ہمیشی کہ نی پاد آئے۔ جناب روگی نماز ترا فجر ہمودا وانگی انت، مہلا وانی ئے تاکہ پدا رندا ترا را تو برسے، منائے توکا۔ چنانچہ سہب سرا پدا درکائے، سواری سوار بینت درکائے۔ مخلوق خدائے روچا کہ درکئے تو گندے مخلوق مشکلی سرا کائے وتی کیمپا تو رسے۔ نی اودا چہ ترا اولی کار اے کنگی کہ شیطان را سنگ جنگی۔ یک مزنیں مجاہدے، مزنیں ریاضتے ہمشی توک ہے۔ طاقتوریں مردمانی کار، کمزوریں مردمانی کار نہ۔ شیطان ء را کہ سنگ جنے کائے لے، اودا لہتے مردم جذبات ء توکا تے۔ آ سمجھی کہ ہمیں سنر کے مٹے، ہمیں سنگ کے مٹے، آ سمجھے شیطان ء رسی۔ مزنیں محنتی ء مردم رو اودا رسی، گردی ء توکا نی کہ رسی، نی آ گوشی کہ کسانیں کہ سنگ ایشی ء را کار نہ کن۔ ایشی کہ سنگ بجنا دے۔ چمپلاں کشی جنت، لوگا چسکا جنت، بلاہیں بلاہیں کوشاں کشی جنتی۔ ہمینچو چمپل اودا کپتا، ارے خدائے بندے، چمپل چیا جنئے؟ ایشی گوشی، ایشی را کجا کار کنگی مارا؟ ایشی را چمپل جنگی۔ بہرحال عزیزان محترم، رندا طواف زیارت روگی بیت اللہ، طواف زیارت کنے اور عزیز محترم، احرام محرام ختم بی تو آزاد بیتے۔ نی ہمے کہ وتی واری ء انتظار ء کہ نی منارا اجازت برسیت تاکہ من برواں مدینہ شریف ء۔ سبحان اللہ۔ ترا را آرڈر رسے کہ باندا نی تئی قافلہ رو مدینہ، باندا ترا روگی۔ نی تو مرچی شپ چے کنے؟ عشاء نماز تو ونتا، نی تو خیال کنگا ئے کہ 10یں روچ مئے ادا گوازینتگا، اے 12یں روچ مئے ادا گوازینتگا، یک نمازے لک نمازے ثواب بیتا۔ افسوس کہ من اے جاگہانی یلہ دیاں رواں باندا، خدا بزاں باریں دوبارہ پدا منی سر کپی کہ نہ کپی۔ نی وتی رخصت بیگ بیت اللہ بھی یک گرانیں چیزے عزیزان محترم۔ عزیزان محترم، آ طواف کہ تو اولی کتگ ات، خوشی ء طوافا، وشدلی طوافا، تو وتی قسمت ء سرا ناز کنگا ات، لیکن مرچیگینی طواف رخصتی طواف انت۔ نی تو گریتگیں چمانی گوما بیت اللہ ء رخصت کنے، طواف کنگا ئے، وتی چمانی ارس رچگایاں۔ ہمے رکن یمانی بھی تئی دیما ترگ ء ایں، رکن شامی بھی تئی دیما ترگ ء ایں، رکن عراقی بھی تئی دیما ترگ ء ایں، سنگ اسود بھی تئی دیما ایں۔ اے تئی چمانی ارس رچنت تو گریوے اور گوشے، رخصت رکن یمانی، رخصت سنگ سیاہ۔ یاد رکھنا میرے آنسو، یاد رکھنا میری آہ۔ اے رکن یمانی، من ترا را رخصت کناں، منی آخری ملاقات ایں۔ اے حجر اسود، تئی بھی آخری ملاقات۔ من چیزے روچ ءَ چہ ادا وتی نشتہ بیتگوں، منی چمانی ارس بند نہ بیتگاں، منی چمانی ارس ءِ شاہد بہ بئے روز قیامت۔ اے حسین پاک رخسار، تجھ سے بھی ہوتا ہوں میں، لب پہ آہِ محمد اب شامل ہمدا تو وتا بدنارا لکینے، گوں دیوالے گوما پردیانا دارے، وتی رخسارا زیرے بیت اللہ دیوال سرا ایر کنے کہ رسول اللہ وقتے کہ آخری طواف کتا، حضور بھی وتی رخسار مبارک بیت اللہ دیوال سرا ایر کتا۔ الوداع اے باب کعبہ، الوداع اے ملتزم، یاد رکھنا گریہ شب نالہ ہائے صبح دم۔ اے دروازگیں کعبہ، اے ملتزم، شما شاہد بیتاں کہ شپانی نیما مئے ادا نالتا بیتا چو کپوت پیما، مئے ادا ارس ریتکا بیتا، مئے ادا گریتا بیتا، منی گریوگے سرا، منی فریادانی سرا شاہد بیتاں۔ آ لپٹ لوں تجھ سے خوب تجھ سے آج با قلب حزین، جانے تجھ سے پھر لپٹنا ہے کہ قسمت میں نہیں۔ اے ملتزم، مرچی من ترا گلاش کناں، وتی تمامیں بدن ءَ گوں تو چسپان کناں۔ خدا بزاں باریں دگہ برے منارا اے موقع رسی کہ نہ رسی۔ الوداع اے حفرہ جبریل رخسار اے مطاف، چھوڑتا ہوں ہاتھ سے با چشم پر نم اب غلاف۔ اے آب زمزم، چاہ زمزم ترا بھی رخصت۔ اے بام در و دیوار بیت اللہ شمارا رخصت۔ عزیزان محترم، نادر کشتی ءَ غلاف کعبہ ءَ را تو دست ءَ یلہ دے۔ نی روگ ءَ لگے، درآیگ ءَ لگے۔ گندے ترا دیما یک اوشتاتا عربے، تو وتی غمانی توکا ئے، تو وتی فکرے توکا ئے کہ بیت اللہ ءَ چہ روگایاں، خدا بزاں دگہ برے آیگ بی نہ بی۔ اناگاہ تئی گوشاں یک آوازے کئے، اور ہمیشہ اے آواز تو مدام اشکتا، بلے پیسرا اینچو خیال تو نہ کتا، لیکن مرچی پیری اے آواز ترا لگگئے۔ آواز کئے تئی گوشی، زمزم بارد، زمزم بارد۔ یک مردے اوشتاتا کسانی گگی دست ءَ تی کہ ہمیشہ صفانی توکا بیت اللہ ءَ تریتی اور مردم تنیگ بیان آپ دنتے۔ گوشی زمزم بارد، سردیں زمزم ءِ آپ نہ ورتا حاجیاں، تو ہمودا نشتگے، ترا تکلیف مبی کہ تو روئے 2 کلاک 3 کلاک پیسرا نماز انتظار نشتگے، نی کجا روئے آپ شوہازا تی جاگہ رو، آ خادم ہمودا کہ ترا آپ دا، نی تو ہمے آپانا ورے گٹانا وتی تر کنے، ای نی تو درآیگا ئے، نی آخری طواف تو کتا درآیگا ئے، دیما اوشتاتا زمزمی اور ترا گوشی زمزم بارد، زمزم بارد۔ نی آواز تئی گوشا کپی گویا تو تئی دل ترکگا لگی۔ اور تو گوشے، زمزمی رحمت ہو تجھ پر، میں تو آب واپس چلا۔ روبروئے کعبہ مجھ کو کاسۂ آخر پلا۔ اے زمزمی بیا من ترا را بھی رخصت کناں۔ اور وتی گویا بیت اللہ ءِ دیما آخری گویا گلاس ءَ شو تی دستانی گوما منا نصیب بکن من ورانے۔ پدا دگبری باری خدا بزان تی دستا منا اے آپ نصیب بی کہ نبی، من ترا را بھی رخصت کناں، منا آخری گلاس ءَ بواریں۔ عزیزان محترم، ترایا چہ بعد ہمے آپانا کہ تو ورگا تو گوشے، الوداع اے چاہ زمزم، رخصت اے آب طہور، تجھ کو پینا دل کی ٹھنڈک، دیکھنا آنکھوں کا نور۔ دعا لوٹے تو بیت اللہ ءِ توکا نی آخری دعا ایں تئی، چی دعا لوٹے؟ اے الہ الخلق رب البیت رب دو جہان۔ گریوگا ئے دعا لوٹے، اے اللہ منی آخری دعا ایں، اے اللہ منی آخری دعا ءَ قبول بکن۔ اے الہ الخلق رب البیت رب دو جہان، یہ دعا ہے آخری میری کہ پھر لانا یہاں۔ اے اللہ منی آخری دعا ہمشی کہ من ہنی و روگایاں، لیکن اے اللہ من تو دومی برا پدا اے دروازگا پیش بدار۔ اے اللہ دومی برا منا پدا اے دروازگا پیش بدار۔ منی دستا غلطی بیتگا، من پورا ادب نزانتا، من پورا نمونہ نزانتا، منی اولی بر بیتا، من پیم نزانتا۔ دومی برا من کایاں تاکہ وتی غلطیانی تدارک بکناں۔ پڑھ چکا میں آخری جب واجب خلف المقام، ذرے ذرے کو کہا میں نے وداع آخری۔ عزیزان محترم، کدی بزاں کہ اللہ تبارک و تعالی مارا ہمودا واپس ببات، شمارا بھی اللہ تعالی نصیب بکاں اور وتی بیت زیارت نصیب بکاں، حضور روضہ پاک زیارت نصیب بکاں اور اللہ وتی حبیب پاک محبت مارا نصیب بکنتے۔ بس ہمے چند معروضات ما عرض کرتاں شمئے خدمتا، نی دعا بکنے کہ اللہ تعالی مئے گوں شمئے گناہانا معاف بکاں، اللہ تعالی مئے گوں شمئے غلطیانا درگزر بکاں اور چیزی کہ قصور و کوتاہی بیتگن اللہ تبارک و تعالی مارا معاف بکنتے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين۔ ستاتا ہے بہت ہی نفس بد کردار یا اللہ، ہوا ہوں زندگی سے ان دنوں بیزار یا اللہ۔ خبر لی میری بہر سید ابرار یا اللہ، میں عصیاں سے ہوں سرمست اور سرشار یا اللہ۔ مجھے بخش اپنی رحمت سے تو ہے غفار یا اللہ، مجھے بخش اپنی رحمت سے تو ہے غفار یا اللہ۔ نہیں پوشیدہ تجھ سے حال میرا باطن و ظاہر، غریق بحر عصیاں ہوں تو ہی غفار، تو ہی ہے حافظ و ناصر۔ تو ہی ہر شے پہ ہے قابض، تو ہی ہر چیز پہ قادر۔ یہی ہے التجا میری کہ جس دم ہو دم آخر، زباں پر ہو تیری توحید کا اقرار یا اللہ۔ مجھے بخش اپنی رحمت سے تو ہے غفار یا اللہ۔ گناہوں کی خجالت سے میں اپنا منہ چھپاتا ہوں، ان اعمالوں کی شامت سے میں اپنا منہ چھپاتا ہوں، لحد سے اور قیامت سے میں اپنا منہ چھپاتا ہوں، یارو ہوں ندامت سے میں اپنا منہ چھپاتا ہوں۔ چھپا عیبوں کو میں تیرا نام ہے ستار یا اللہ، چھپا عیبوں کو تیرا نام ہے ستار یا اللہ، مجھے بخش اپنی رحمت سے تو ہے غفار یا اللہ۔ الٰہی دور کر دے دل سے میرے پردۂ غفلت، عطا کر عین رحمت سے عبادت کی طرف رغبت۔ بچا دام شیاطیں سے چھڑا دے جلد، چھڑا دے سب یہ بدخصلت۔ مجھے دے دو جہاں میں آبرو و عزت و حرمت۔ تمامی خلق میں میں ہوں ذلیل و خوار یا اللہ، مجھے بخش اپنی رحمت سے تو ہے غفار یا اللہ۔ تیرے عاشق غلام شاہدی کی یہ تمنا ہے، نحیف و عاجز و گوشہ نشیں کی یہ تمنا ہے، اسیر گردش چرخ بری کی یہ تمنا ہے، کلیم سینہ ریش و دل حزیں کی یہ تمنا ہے۔ عطا کر چشم بینا اور دکھا دیدار یا اللہ، مجھے بخش اپنی رحمت سے تو ہے غفار یا اللہ۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين برحمتك. بہرحال دوستاں، اللہ فرمانی، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ چک نیک بہ بی، چک صالح بہ بی، مات پت چک سر زحمت بکشا، گڑا چک وقتی پت کہ چہ دنیا رو، نو چک رو دعا کن قبر سرا، مسجدا، لوگا، ہر جاگہ، گوشے، اے اللہ، اشانی سرا رحم بکن منی مات پتانی، ہنچو کہ منی مات پتان کسانی منی سرا رحم کتا۔ اے اللہ مارا سوج دیگا کہ اے دعایا بکنے پہ وتی مات پتان، رب ارحمهما كما ربياني۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دعا کنگے کہ ربنا اغفر لي ولوالدي، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ اے اللہ، منا ہم ببخش، منی مات پتانا ہم ببخش۔ درود شریف ختم۔ درود ابراہیمی بوانی، اللهم صل على